ته ڪالهه پڇيو ڪنهن رستي ويندي، آخر ڪهڙو ديس آ تنهنجو؟ ڪالهه پڇيو ڪنهن رستي ويندي، آخر ڪهڙو ديس آ تنهنجو؟ مون ته چيو مان سنڌي آهيان، سنڌڙي جندڙي ديس آ منهنجو. واه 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 واه. مون ته چيو مان سنڌي آهيان، سنڌڙي جندڙي ديس آ منهنجو. هونء ته آدم زادو آهيان، جيڪو پايان ويس آ منهنجو. واه زبردست. هونء ته آدم زادو آهيان. هونء ته آدم زادو آهيان، جيڪو پايان ويس آ منهنجو. هن دنيا ۾ هن دنيا ۾ اهڙي ڪنهن جي ڌرتي ناهي. جڳ جڳن کان آهي منهنجي ويزا تي مون ورتي ناهي. زبردست. جڳ جڳن کان آهي منهنجي ويزا تي مون ورتي. هن دنيا ۾ هن دنيا ۾ اهڙي ڪنهن جي ڌرتي ناهي. جڳ جڳن کان آهي منهنجي ويزا تي مون ورتي ناهي. اڀري آهي سڀري آهي سوداگر لئه سستي ناهي. جنهن تي چنڊ مدامي عاشق، جنهن جو ساکي سج ازل کان. جنهن تي چنڊ مدامي عاشق، جنهن تي چنڊ مدامي عاشق، جنهن جو ساکي سج ازل کان. جنهن جا درد دراوڙ وانگي، جنهن جا نينهن به نج ازل کان. جنهن کي ٻنيون ٻارا پنهنجا، جنهن کي پنهنجا ٻج ازل کان. زبردست. جنهن وٽ لاڙ اتر ۽ ڪاڇو، جنهن وٽ ٿر بر ڏهر قديمي. ڳهريل ڳالهيون ڳوٺ انهيء جا، شعلن جهڙا شهر قديمي. جنهن وٽ پنهنجون ماکيون آهن، جنهن وٽ پنهنجا زهر قديمي. جنهن وٽ پنهنجون ماکيون آهن، جنهن وٽ پنهنجا زهر قديمي. جنهن ۾ هڪڙو مست قلندر جهولي لالڻ لال سدائين. جنهن ۾ هڪڙو مست قلندر جهولي لالڻ لال سدائين. انل حق علينا سچل سنڌ ۾ سالا سال سدائين. جنهن وٽ ڪيئي شاهه عنايت مقتل مالا مال سدائين. جنهن وٽ هڪڙو سيد آهي، جنهن وٽ هڪڙو شاهه ڀٽائي. تند تنبورو تاڻي هرڪو، ڳائي ويٺو جنهن جي وائي. ٻولي جنهن جي دودي جهڙي، لولي جنهن جي ٻاگهل ٻائي. ٻولي جنهن جي دودي جهڙي، لولي جنهن جي ٻاگهل ٻائي. بک به پنهنجي، اڃ به پنهنجي، جنهن وٽ پنهنجا سک ڏک به آهن. بک به پنهنجي، اڃ به پنهنجي، جنهن وٽ پنهنجا ڏک به آهن. جنهن ۾ سالن کان پوء ايندا سانوڻ وانگي سک به آهن. سک به آهن، ها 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 واه. جنهن ۾ سالن کان پوء ايندا سانوڻ وانگي سک به آهن. پنهنجن ڌارين جا سڀ گڏجي تير تڪيندا ڪک به آهن. پنهنجن ڌارين جا سڀ گڏجي تير تڪيندا ڪک به آهن. ڪيڏي دردناڪ ڳالهه. جنهن وٽ ڪو ميزائل ناهي. هاڻ گوري کي جواب، جنهن وٽ ڪو.